ناظرين دور ۾ مڪاني چونڊن کان اڳ لوڪل گورنمينٽ جي آفيسرن جون بدليون ۽ مقرريون رڪجي ناهن سگهيون. دور ۾ زاهد حسين جمالي نئون ٽائون آفيسر مقرر، نوٽيفڪيشن جاري. ايڊمنسٽريٽر دوڙ قانوني صلاح مشوري لاء اعليٰ آفيسرن کي ليٽر لکي ڇڏيو. عوامي نيوز آفيسرن جي بدلين ۽ مقررين تي پابندي وارو نوٽيفڪيشن هٿ ڪري ورتو. ناظرين دور ۾ مڪاني چونڊن کان اڳ لوڪل گورنمينٽ جي آفيسرن جون بدليون ۽ مقرريون رڪجي ناهن سگهيون. دور ۾ زاهد حسين جمالي نئون ٽائون آفيسر مقرر، نوٽيفڪيشن جاري. ايڊمنسٽريٽر دوڙ قانوني صلاح مشوري لاء اعليٰ آفيسرن کي ليٽر لکي ڇڏيو. عوامي نيوز آفيسرن جي بدلين ۽ مقررين تي پابندي وارو نوٽيفڪيشن هٿ ڪري ورتو. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.